یو غیگا حلیمی سعدی ابی اگا غیگا چه ماتا اللہ تعالی سفر نصیب کو حلیمی سعدی ابی بنو سعد کے حلیمہ سعدی ابی چه کم وقت محبوب علیہ السلام پل غیگا کے ساتلے گرزولے لوی کرے آغا زیت تشریف اوری اللہ تعالی زمون نصیب کرد علماء السرا کیناستم اقضے کی دا کور دا طرفنا رنگ را گئی ما تا معلوماتو شل چی دا رنگ زما دا مور ابائی دے رو را تا رنگو کو چی لمبر میں کل پورتا کو آواز را پسوشو بچی چرتای ما ورطویل موری بنو سعد کیا ما تویل بچی کم بنو سعد میں پیغمبر علیہ السلام جب کشپک کالا واڑا قدمونی خودی اقا بنو سعد کیا موری روزے میں ما دکڑا دا حلیمی ابائی آغا کمرہ کے چی پکم سے کردوان جہان سردار زندگی تیرا کرے دا حلیمی سعدی ابائی غیگا مبارک کی مور مرا تویل بچیا سمرہ خوش قسمت ہے ما تویل بچیا یو خبراتا کون تا عالمی تا مولائے تبا ما چیرے نا تبا ما خپکے نا چونکہ زمون علمی خاندان دے میں مور سب نوے ما تویل بچیا وللناس پی ما یاشقون مذاہبو لعشق لار جدا لا لعشق لار جکم دے علاقون جدا دی ما تویل بچیا دیر قیمتی زوئے کے ناس تے یو سوال در تکوم دعشق خبرہ تکوم میں موری وایا ستانن آواز سمال پارا چکم دے گویا دا جنت صدا دا موری خبرہ کوا ما تویل بچیا دی کمزے کی ناس تے لک پریبانی دا خپلی شون لکی دا دا لخکول کا موری میں ولی خکول کا مائی چی دا مور دا خلی نوارم ما تویل بچیا نمعلوم ہے کستا دا شون دی پا اقا زیبان راشی جی پا کمزے دا پیغمبر دا ولی خپی لکی دلی دا امام الانبیاء دا ولی خپی لکی دلی بچے کا پدید استارا شند راشی اور بیا ما تیل بچے دعاو کا ما تیل موری دعا بزک تاسو کوئی امین بزوے ما دعا تاسو کوئی امین بزوے ما ناگویل بچے سے دعا کو زما دعا لگا واورا خپکی کی براننا میں موری دعا کوا مور دا اغازین دعا سشو روکلا زما دا پارا دعا اللہ زما بچے دے دا حلیمی سعدی ابائی پکور کے کینو زما بچی دے دا حلیمی سعدی ابائی پکور کی درو جماعتی توفیق ورکو دا رحم پتاو کو اللہ زما بچے جی کم دے حلیمی سعدی ابائی پکور کے ناستے جی پا کم دے کی حبیب ناستے کرے اللہ نند دل تکینو خدای پا جنت کی دا پیغمبر دا کور سر نیزدی ہم سیگی مونگلا را داکا دا مور ابائی دعاوا بنو سعد زویما زمان شیخ زمان مرشد مولانا زرمان ہزاروی سے نبر اللہ مرقدہو 2016 کے حضرت صلی اللہ تعالی یوز حج نصیب کو حضرت شبتو فرمائیو حلیمی سعدیہ بھئی قبر لے چکل ورالو حضرت کو فرمائل لگ ودرے گئی دیخو قاری کی خطاسو ودرے گئی آوازیو کو دیر علماء جمع غفیرو ویلداد حلیمی سعدیہ بھئی قبر دے کم قبر چماتا ننی و پیغام راکی کم قبر چماتا نند محبت وفا و دا صدا راکی آغا حلیمی سعدی ابائی غیگا یو دا غیگا دینا محترم غیگا